रोके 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 रोके। واٽس ايپ نمبر جو. پيپلز پارٽي ٽائون ڪميٽي راڌڻ جي. توهان منير کي به ڏيو، مون کي به نو اٿئي صاحب، مان موڪليان ٿو. مل جي شوقين. صاحب ڏيکاري مان چينل آهي. ٻئي جوڙ تي 500 رپيا، ٽئين جوڙ تي 500 رپيا. اهي آئون سنڌ جي جنرل سيڪريٽري جي حوالي ڪيان ٿو. 2000 ۽ پرچي 500 درستار کي ملي آهي. ابا شيدي کي، شيدي کي انعام ڏيو. شيدي پهلوان لانچر، شيدي جهومر هڪڙي پاسي، مل ٻئي پاسي. ماجد. هي صاحب پرسنل نمبر تي صاحب آهي. هي مل. جي بس. هي مل. سخت مقابلو آهي. منير عليا. واهه، ڀلي جوڙي. محمد ملوڪ جانوري صاحب جو 2000 بل مون سنڌ جي سيڪريٽري جي حوالي، پرچي بل ان جي حوالي ڪيا آهن. اها امانت آهي هن پهلوان مجيد امان ماجد ڊکڻ، پهلوان منير ڊکڻ جي وڏي جفاڪشي آهي. منير ڊکڻ ميلو ايندو آ، 15 ڏينهن آرام نه هوندو آ، 15 ڏينهن ميلي کان پوء به ٿڪ نه لهندو آ. انهن ۾ شيدي کي لانجر شيدي، هي سکين جو ميلو آ، تون ٻانهينء ۾ ويندين خالي نه موٽندين، ٻانهينء ۾ ويندين خالي نه موٽندين. بل 500 جدا آهي. ماجد مجيد تي ڌڻي ۾ سولي ٽوپي، ماجد مجيد ٽوپي ڌڻي ۾ سولنگي جي. لاڙڳڙ دادو هل تاري، واه واه تاري، واه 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 ڊکڻ، واه ڊکڻ ڪاريگرن ۽ مجيد قداور، قداور مل ڊکڻ جي ڪاريگرن کي سولو پوندو آ. اڄ اهو سيٺ منظور واڍو مان سوڳ چوندو آهيان، الاهي بخش جو وڏو ڀاء محترم سيٺ منظور علي واڍو. السلام عليڪم، خوش آهيو چايا؟ طبيعت صحيح آ؟ الله خوش ڪندو. راڌڻ وارا جناب دمساز علي خان سڀني کي اپيل ڪئي آ ته جانوري هجو، جهتيال هجو، جوڻيجا هجو، بروهي هجو ۽ ڪوڙڙ هجو، پر سڀني قومن کي اپيل آ، سڀني قومن کي اپيل آهي ته ملن کي 10 10 رپيا ڏيندو. هي ڀٽائي جي ميلي وارو منظر آ، ملاکڙي ۾ ڀٽائي قلندر ميلي کان پوء هي ٽئين نمبر تي ملاکڙو آ. خدارا ري پهلوان جو قدر ڪيو، پهلوان جي ٻني، نوڪري، ڪاروبار، زيور، ڳهڻ، روزي يا ملهه. انهن ماجد ڊکڻ کي، ماجد ڊکڻ جي جناب سجاد حسين جانوري 500، اهي سجاد صاحب پاڻ وٽ اپيل. شفقت حسين، سجاد حسين سائين مهرباني. هڪڙو صاحب وڏي ڀاڻيجو آهي ۽ ٻيو سائين سئوٽ آهي جمشاد علي خان جو. دل ملاح، دل ملاح ۽ پهلوان قائم گوپانگ، بدر جهٽيال، محمد علي ڪوچ. عادل ملاح سائيڊ ۾ جائي، سائيڊ ۾. واه دل ملاح واه، واه ري دل ملاح واه، واه دل ملاح واه. ائين گوپانگ ڪيو جي مٿي تان گاهه جي ڦڙي ڪرندي آ. هوڏانهن پهلوان چريو لغاري، چرو لغاري، ميان شهباز سيدي، اڄ رفيق، اڄ رفيق سيال. هن جي. واٽ کڻ، واٽ کڻ. سيدي ڊکڻ ٻئي ڪاريگر ملن، ٻئي رانديڪا پهلوانن ڪاريگر، ٻئي مل جا سرجن، ٻئي مل جا ماسٽر. واري ڊکڻ تنهنجا وارا تاڙي. غلام حسين گولو پي پي ورڪر سر منظور واڍي 100 روپيا. سر منظور واڍي غلام حسين گولو پي پي ورڪر آهي ۽ صحافي به آهي، ان موڪليا 100 روپيا. هٿ جهڙا ٿي ويا. غلام حسين کان 100 وٺي وڃي. ماجد شيدي ٻئي بنيادي هي شيدي الله بخش نئين سعيد آباد جو آهي هي پيء مل چاچو مل ڏاڏو مل هي پيء ڀٽائي ميلي جو اڳواڻ هوندو هو مولا بخش ڀلو شيدي هاڻي هي مولا بخش شيدي يعني پيء جي ورسي ٿيندي آهي مٽياري ميمڻ تاج سرواڻ عبدالرزاق ميمڻ تي ورسي ۾ ڪندا 5 لک روپيا خرچ ابا بسم الله هي ويچارو غريب آ بسم الله هي غريب آ مدد ڪجو لاچار آ غريب آ هي مدد ڪجو ماجد واھ واھ محترم جناب مير مظهر حسين جھتيال جناب مير مظهر حسين جھتيال ماجد ۽ شهباز سيدي مل تي 500 روپيا هاڻي بل ٿيو جوڙي تي 2700 2700 بسم الله هن وئي هن فقير سان هي مسڪين آ ويچارو لاچار آ ماجد مير سائين مهرباني هو اچڻ سان لاء اعزاز آ فرسٽ چانس آهي ۽ ٿي سگهي پاڻ ڪٿي آيا هجن واه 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 واڳ کي واڳ کي واه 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 راشدي واڳ کي راشدي واه اوڪي هل تاري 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 ملاکڙو وڻيو ملاکڙو وڻيو ملاکڙو وڻيو اهو نعرو نه مولا جو نعرا حيدري نعرا حيدري نعرا حيدري نعرا حيدري رنگ رچيو ميلو مچيو ٻئي ڀائر ميدان تي آهن جونيئر بخشل لانجر شيدي ماجد بئنس اهي به ٻئي ڀائر آهن هي ٻئي ڀائر آهن. شيدي بنيادي مل آهن انهن شيدين جا وڏا جيڪي مري ويا آهن اڃا به قبرن ۾ جاٺا پيا آهن. غني شيدي 500 وٺي وڃي. جونيئر بخشل ڊکڻ ڀاء نور حسين سومرا ڀاء نور حسين. سدائين خدمت ۾ هو بابا. ان تي ڪونه اها نئين جڙي آئي آهي. غنيء کي 500 ملي ويا. اهي بلن دمساز علي خان جي هر جوڙيء تي ڪو مل نه رهيو آهي. پهلوان ڊکڻ، لاجر شيدي. جناب دمساز علي خان پارکو آ ان ڪسوٽي ابا جي پرکڻ جي ان جوڙي تي 1000 ڊکڻ، شيدي، ٻئي بنيادي، ٻئي خانداني. ٻنهي جي چوٿين چوٿين پيڙهي آ. واه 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 هل تاڙي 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 لڳي لڳي تاڙي سيدي بگڙيو سيدي هٿن سان به وڙهي پيو ٽنگن سان وڙهي پيو چڪ به پيو هڻي. هن نديم رند، هيل به شيدي، ٽي شيدي، ٽي مسلمان ميدان تي آهن، ٽي شيدي، ٽي مسلمان. ميان شهباز، ميان شهباز آهي. اٺ بجي آ نديم. ابا صاحب جن چڱي جو قدر ڪيو. جنهن جي جيڪا پوک پوکيل هوندي ان کي اهو انعام ملندو. بابا ها بابا. سولنگي، ديدار سولنگي، خادم سولنگي. وري ٻاهر دعا وٽ ماني کائڻي آهي دعا وٽ هلي وڃو. پري پيراوي پيراوي. سخت مقابلو آهي. واه واه. راشدي راشدي. واهه واهه واهه. روگي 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 ڍيري ٿي ويا جي ڍيري ٿي ويا. نعرا حيدري نعرا حيدري نعرا حيدري. ابا انهن ڊکڻ کي شوڪت شيدي قريب آ، شوڪت شيدي قريب آهي. ۽ ويچارو مسڪين پهلوان آ، بيمار به آهي. شوڪت اچي ٿو. مان سڀني کي اپيل ڪيان ٿو راڌڻ وارا، سر جاويد هڱورو، سڀني کي اپيل آ، اهو غريب پهلوان آ، غريب جو آهي. ۽ شوڪت شيدي مدد ڪيو. ابا اٿي بسم الله. وڃ تون وڃ هن غريب جي مدد ڪجو، هي باهه ۾ سڙي پيو. ڪيڏ مل اچي ماجد جي. ماجد ۽ پهلوان ميان شهباز شيدي. ڀاء. سخت مقابلو آهي. واه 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 ماجد ماجد پٽيو آ شيدي بجي پيو. وري شيدي پٽيو آ ڊکڻ کي. ميان شهباز پٽيو آ ڊکڻ کي. واه واه واه. ادا ڊکڻ ۾ انعام ڏيو انعام ڏيو حقدار آهيون اسان کي ڪنهن ڪونه ماريو جي ڊکڻ مان مڃڻ مراد آ ڊکڻ انعام جو حقدار آ ان کي انعام ڏيو پهلوان آ ان سان رئيس نه آهي سائين. غنيت جو ماڻهو آواز گهٽ ٿا سمجهن، ائين چرڙاهٽ ٿا ڪن جيئن اڳي ڪيسٽ وجهڻي پوندي ٽيپ ۾. هي ساڻ هوندي ساڃو ٽيپ جيڪا ڪيسٽ وجهنداسين چرڙ بند ٿي ويندي. ڊکڻ. سخت مقابلو آهي. پهلوان ماجد ڊکڻ. ماجد ڊکڻ ۽ پهلوان ميان شهباز سيدي. شوڪت تون وڃ نه اڳتي پوء جيڪو مليو ۽ نصيب جي ڳالهه آهي. سخت مقابلو آهي. واه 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 ماجد واه ماجد واه ڊکڻ واه ڊکڻ. واه واه ماجد. سخت مقابلو آهي. واڙي ڊکڻ واه واه ڊکڻ واه تاڙي تاڙي ٻئي ڊکڻ چڙهي ويا واه بس بس توبه ڪئي بس توبه ڪئي خبر پئجي وئي ته ڊکڻ. سنڌ جو جنرل سيڪريٽري دادن ملاح سر جاويد کي ياد ضرور هوندو ۽ سنڌ جو سيڪريٽري اسان جو سرمايو آهي پهلوان جونيئر بخشل ڊکڻ غني شيدي. هن عوام کي واه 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 نه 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 رکڻ ماريو سڌو ماريو رکڻ سڌو ماريو سيڪريٽري کان پڇان ٿو بابا سيڪريٽري صاحب سنڌ جا سيڪريٽري دادن ملا ملا ته رکڻ سڌي ماريو. ماجد اچي ٿو ماجد اچي ٿو هڪڙو منٽ ماجد اچي مجيد ٻڌ ٻڌو تو سينئر پهلوان خدا کي حاضر ناظر سمجهي ٻڌائجانء. هٿ رکائيندي ڪوڙندو هلي. ڪير ماريو؟ اسان اهو چيا مين نه ڏاڏا ڳالهه ٻڌ مجيد. ها. حق سچ ڀلي سڳو ڀاء هجي، شايد ئي خدا ڪرڻ ڏيندو آهي جو من 20.